السلام علیکم گائز، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو، طبیعت شبیعت ٹھیک ہوسی۔ گائز، اڄ تہاکوں ہک چیز ݙکھینے ہیں کہ جیڑھی موسم توں پہلے پک ڳئی ہے۔ تساں آپ وی ݙیکھسو، حیران تھیسو۔ آؤ چلدے ہیں اوندی طرف۔ اے ݙیہدے پئے ہو، اے ہے کݨک، اے وقت توں پہلے پک ڳئی ہے۔ اور ایندا ماجرا کیا تھئے، ایندا کیا سلسلہ تھئے، اور ایندا ساݙے نال بھرا ودن، انہاں کولوں پچھدے ہیں کیا معاملہ تھئے۔ ہاں بھائی جان، ایندا ݙسیسو کہ کیا ماجرا تھئے جیڑھی کݨک وقت توں پہلے سڑ ڳئی ہے؟ بھائی جان، اے بندہ رڑھ رہا کے ڳئے پاݨی لا کے، ٻئے بندے نے آ کے نا گھاہ چھٹ کے ول پاݨی لا ݙتے۔ ٹھیک ہے۔ او بندہ آئے، جئیں رڑھ رہائی ہئی۔ ٹھیک ہے۔ اوں نے سپرے مار ݙتے گھاہ آلی۔ ٹھیک ہے۔ جنہیں ایہو گھاہ رہائی، اوں نے آ کے سپرے مار ݙتے دربے آلی۔ ہݨ اے حال ہے، نہ کہیں کوں اے اوہا ڳالھ ہے، اے پاکستان دا اصول ہے کہ نہ کہیں کوں چیز کھاوݨ ݙیو تے نہ آپ کھاؤ۔